اها ڪال رڪارڊ ڪئي پئي وڃي. بلڪل. مهرباني ڪري انتظار فرمائيندا اوهان جي ڪال ٽرانسفر ڪئي پئي وڃي. السلام عليڪم سسي ٿي ڳالهايان جي فرمائي سر. هلو. السلام عليڪم. وعليڪم السلام. جي. ڇا حال آ؟ الحمدلله سر. خوش هو ٻاهريون. جي. اهو سر ڪو پيڪيج ٻيڪيج آ؟ بلڪل آهن هفتي جا مهيني جا روزانه جا سڀ موجود آهن. نه اڳي مان جي سم پئسا گهڻا کم. مان جي ڳالهه ٻڌ نه. جي. مان جي سم جيڪي آ پئسن کي اصلي ڏرا ڏئي ڇڏيا ڪونه. غلام مرتضيٰ سر توهان جو جيڪو پوري پاڪستان جو سڀني کان سستو پيڪيج رکيل آ. اڇا نه ٻيو ڪهڙو سستو ڪو پيڪيٽ آهي اهو؟ پوء آهي نه توهان تيرهن رپيا پندرهن تيرهن رپئي ۾ پنج سؤ منٽ خريد ڪيو. تيرهن رپئي ۾؟ پنج سؤ منٽ. اهو ڪيئن؟ اهو اڄ ڪرائيندو رات ٻارهين تائين هلندو. نه اهو ڪيو ڪيو پيڪيج آ؟ ميسيج ڪري ڇڏيان؟ ميسيج مان پڙهيل ڪانه آهيان. اڇا ڏسو سر ڪوڊ ملائيندو نه. ڪوڊ ٺيڪ ڪيئن؟ آ اسٽار 212 هيش. اسٽار وري ڪهڙي آ؟ موبائل هٿ ۾ ناهي. نه سر ڳالهه ٻڌو نه مان کي اسٽار جي خبر ڪانهي ڪا اسٽار ڪهڙي. ستارو ستارو تارو ستارو. تارو تارو. جي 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 تارو. وري. پوء ٻه. ٻه. جي. وري. هڪ. هڪ. ٻه. وري ٻه. پوء ڏاڪڻ. وري هي ڏاڪڻ. جي. ڏاڪڻ کان بعد وري. جي بس. اهو اوڪي جو ڪندم وري ڪيئن خبر ماهي لڳندي جو منٽ اچي ويا آهن. پوء اهو ئي طريقو آهي آخر ۾ صرف ٻه ٻه ڏاڪڻ ملائيندو. اڇا مان ڀلا ڪهڙي ضلعي کان ڳالهائيندڙ آهيان يعني ڪشمور شهر کان ڳالهائيندو پيا آهيان. جي جي. مان شهر ڪشمور کان ڳالهائيندڙ آهيان هتي باهه لڳا پڙهيو ڪوئي ڪونهي سڀ اڻ پڙهيا آهن مانکي خبر ڪانهي ڪا. چلو ڪوئي ڳالهه ناهي سر مان توهان کي ٻڌائي ڇڏيو نه ان تي عمل ڪجو ٺيڪ آ. عمل ته ڪندم مانکي ڪو پيڪيج ٻيو ڪو سستو ڏسيون آهن. مان توهان کي سستو ئي ٻڌايو آ سر. انهي کان سستو ٻيو؟ ان کان سستو آ 3 رپيا 60 پئسي ۾ ٻه ڪلاڪ فري. 3 رپيا 60 پئسي ۾ ٻه ڪلاڪ فري. جي. نه سر اهو ٻيو نه هوندو جيڪو اهو هفتي وارو هوندو آ منٽن وارو ڪو مهيني. اهو 72 رپئي جو آ. گهڻي جو؟ 72 رپيا هفتي وارو. اڇا اهو گهڻن ڏينهن جو هوندو آ؟ 7 ڏينهن. 7 ڏينهن؟ جي. 7 ڏينهن ۾ وري پوء وري ٻيا وجهائڻا پوندا؟ جي جي بلڪل. اڇا هون صحيح آ. هون نه جيڪو پيڪيج مٽبو 123 تي مٽبو آ نه. جي. اتي مان مٽائڻ ويم چي 17 رپيا ڪردائي. ها توهان نه مٽايو ڪيونڪه توهان جو جيڪو هينئر پيڪ. اڇا مان چيم مائي ڳالهايو. جي. مان کي چيائين 17 رپيا ڪڍبا وري موبائل ۾ آئي ڪونه. ٿورو ڏيان توهان کي ڪيونڪه هي سڀني کان بيسٽ پيڪيج آ توهان جو. اڇا معنيٰ هي ڀلو پيڪيج آ. جي جي. صحيح آ ڀلو آ ته پوء لڳو پيو رهي ٻيو ڇا. ٺيڪ آ. نه ٻيو ڪو ڪوڊ بوڊ ته ڏسي ڇڏ گاني باني جو. ڪهڙو گانو موڪليان. گانو ڪو سٺو جلال چانڊيي جو منهنجو. ٺيڪ آ گانو هتان ڊائريڪٽ لڳي ويندو. هتان لڳندو پئسا ڪٽبا نه. جي بلڪل. پئسا نه ڪرن تون ماري ڪوٽ ٻه ٽي منهنجي ڇڏ مان پاڻ لائي ڇڏيندم 230 تي. صحيح آ پنج پنج مشهور سٺا گانا موڪليانو ٿي چيڪ ڪري وٺجو. جي. پنج سٺا گانا موڪليا آهن توهان کي چيڪ ڪجو. پنج سٺا موڪلي ڇڏيو جلال چانڊيي جا ڪي ڀلا ڀلا هجن سڀ غضبي ڪلام. مختلف گلوڪار جا آهن. ها ڀلا موڪلجا مان پاڻ هتي ٽرائي ڪندومان 230 تي. جي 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 موڪليا آهن ٺيڪ آ. ٻيو خوش آ نه. جي جي الحمدلله. چلو ٺيڪ آ پو سلام ڏجين سڀ. موڪلين ڪال ڪرڻ جي مهرباني الله. خدا حافظ مهرباني. اها ڪال رڪارڊ ڪئي پئي وڃي.